سرسبزترین بهار تقدیم شما، آوازی خوشی بهار تقدیم شما. گویند که لحظه است رویدن گل، آن وقت هزار بار تقدیم شما. بهار به چشمها نور، به دلها سرور و به سبزه و سه‌برگه های نوروسته جان و جهان می بخشد. السلام علیکم بینندگان عزیز تلویزیون بهارستان. صبح زیبای بهاری وطن را برای هر یک شما مبارک و فرخنده می گوییم. اینک باز پیشنهاد شماست در این صبح زیبا و نکهتبار بهاران برنامه صبحگاهی صفای سحر. هر سال با آمدن زمستان فروغ زندگی از سیمای طبیعت دور می شود و افسردگی جای آن را می گیرد. اما با فرا رسیدن فصل بهار طبیعت دوباره از نو زنده می شود و ما نیز تماشابینان عزیز در فصل بهار به شما کامیابی های زیاد، سلامتی و سربلندی را آرزو مندیم. بله بینندگان گرامی، با چنین تمنیات های نیک اینجا با پیشنهاد یک سرود زیبای بهارانه برنامه را آغاز می بخشیم. مرحمت. خوشار لحظه دیدن روی مادر، رخ چون ماه شب خوش روی مادر. چه خوشار لحظه دیدن روی مادر، رخ چون ماه شب خوش روی مادر. خیالم که این همه گلها بادی خدا چون قبله دیم، نمازم میگذارم سوی مادر. مرا دولت مرا ثروت همین بس، نشینم گردد راحتی دنیا نصیبم، دم مونم سرم زانوی مادر. زیروی هر کسی سرم ولیکن نگردم هیچ سر از روی مادر.
رخ چون ماه شب خوشرویی مادر ندارد بوی خوش چون بوی مادر. برای خوب تحصیل کردن و معلومات‌های گوناگون را در ذهن گرفتن ما باید روز خود را از صبحش درست و برای خود منفعت‌آور آغاز کنیم. وقتی که ما از خواب بیدار می‌شویم ما باید حتما مشق پگاهی روزی کنیم و بعد از آن صبحانه بخوریم. صبحانه غذایی است که از صبح ما را بیدار می‌کند و ارگانیسم ما را پر از نیرو می‌کند تا که ما با میل تام کار و فعالیت کنیم. بله بنظیر این درست است. در بیشتر موارد در فصل بهار ما کمک احساس میکنیم خستگی را. خستگی نه او انسان خواب‌آلود می شود و برای هوشیار کردن ارگانیسم باید که از نمودهای گوناگون خورش ها باید ما استفاده بریم. چون البته بانوان، زنان و مادران در این فصل از نمودهای گوناگون رستنی ها کوشش میکنند که نمودهای گوناگون خوراک های ملی را آماده کنند و این البته برای ارگانیسم ما علل خصوص به ارگانیسم کودکان و نوجوانان خیلی منفعت آور می باشد. درست است تماشابینان عزیز، محض برای آن که شما هر صبح صبحانه با مزه و گوناگون بخورید ما در برنامه بخش صبحانه را جای دادیم و تماشابینان عزیز بیایید این بخش را همراه تماشا میکنیم. صبح یکایک شما به خیر و شادی باشد بینندگان عزیز تلویزیونی بهارستان. در بخش نوبتی صبحانه ما بهرتان طرز آماده کردن چونین نوعی چکچک را نشان می‌دهیم. برای آماده کردن خمیر به ما یک تا تخم، یک استکان شکر، یک استکان شیر، کمی آرد و مواد کول کننده لازم است. یک تا تخم را با شکر لط زده با آن شیر را آمیخته میکنیم. بعدا روی آن الک را گذاشته آرد و مواد کول کننده را از الک میگذرانیم. محصولات ها را پورا آمیخته کرده روی آن را به مدت 15 دقیقه میپوشانیم. تا آن دم ما قندابی روی چکچک را آماده میکنیم. در آن طبق کمی شکر و آب را انداخته روی آتش آنها را میجوشانیم. چونین قنداب آماده گشت. برای آسان کردن کار خویش شما میتوانید خمیر را در آن استکان گرفته بعداً آن را روی کفلز ریزید. پس از تکان دادن کفلز چونین قطره های خمیر در آن روغن می ریزند. پس از پختن این قطره ها آنها به لوله تبدیل می گردند. خمیر رو با این اصول پورا پخته لوله های آماده گشته رو در آن ظرف میگیریم. قنداب آماده گشته رو با آن آمیخته کرده برای باز هم بلذت گردیدنش رویش دانه های کنجد را علاوه میکنیم. بخش صبحانه بود پیشنهاد شما در ادامه برنامه صفای سحر. تکنولوژی‌های نوین روز تا روز پیش می‌روند. عالمان جهان هر روز دستگاه و هر گونه اختراعات نو را به ما پیشنهاد می‌کنند. در کشور ما نیز دقت به آموزش علم‌های دقیق و ساحه علم و تکنیک زیاد شده است و حاضر ما علاقه مشاهده می‌کنیم که هستند آزمون‌های زیاده که حتی خردسالان در آنها اشتراک می‌کنند و البته همه این برای باسواد و دانش کاملتر داشتن جامعه ما مساعدت می‌کند.
واقعا این درست است. امروز تکنیکا و تکنولوژیا جزئی حیات ما انسان ها گشتند. ما همه روزه از تکنیکا و تجهیزات به طور وسیع استفاده میبریم، ولی مهمتر آن است که ما فرهنگ درست استفاده بردن هر یک تجهیزات را بدانیم. тамошобинони азиз, мо дар барнома бахше дорем бо номи технологияҳои навин ва дар ин бахш мо шуморо бо якчанд навгониҳои соҳаи илму техника шинос месозем. пас биёед ин бахшро ҳамроҳ тамошо мекунем. салом тамошобинони азиз, инак бахши технологияи навин аз пешниҳоди шумо, чун ҳар вақта шуморо бо маълумотҳои наву ҷолиб ва шавқовар огаҳ мекунем. моро ҳамроҳ бошед. дар арафаи намоишгоҳи байналмилалии Computex, ширкати бонуфузи Asus коркарди нави худро муаррифӣ кард бо номи Zenbo. ин робот метавонад ҳамчун шарики бозӣ, дастгоҳи таълимӣ ва фароғатӣ хизмат кунад. вай барномаҳои ҷолибро бо рақс дар зери мусиқӣ ва мутолиаи китобҳоро аз китобхонаи рақамии дарунсохти худ метавонад ташкил кунад. Zenbo ҳамчун роботи ёрдамчӣ барои оила муаррифӣ карда мешавад, ки мустақилона дар атрофи хона ҳаракат мекунад, чеҳраҳоро шинохта, назорати овозро дастгирӣ мекунад, аксбардорӣ ва корҳои ҷолибу муфидро анҷом медиҳад. ҷанбаи ҷолибтарини қобилиятҳои Zenbo ин пайваст шудан ба дастгоҳи сершумор мебошад. масалан, робот метавонад ба телевизор, кондитсионер, мошини ҷомашӯӣ ва дигар таҷҳизотҳо пайваст шавад. Zenbo метавонад мустақилона ҳолатҳои хатарнокро назорат кунад. масалан, шахсе ки афтидааст, оила ва дӯстони худро аз чунин ҳодиса метавонад огоҳ созад. пас аз гирифтани чунин хабар, шахс метавонад роботро идора кунад ва бо истифода аз камераи дарунсохт вазъро арзёбӣ кунад. илова бар ин, Zenbo қодир аст ки ҳама гуна асбобҳои рӯзгорро хомӯш кунад, то аз сӯхтор ё дигар ҳолатҳо эҳтимолӣ пешгирӣ кунад. бо гузашти вақт, ширкати Asus нақша дорад ки функсияҳои офариниши худро васеъ кунад. ба гуфтаи истеҳсолкунандагон, Zenbo ёдрас кардани рӯйдодҳои тақвимиро ёд мегирад ва монанди сафари ба нақша гирифташуда ба кинотеатр, ба духтур, сартарош ва ғайра. бештари одамон ҳангоми рафтан ба фурудгоҳ бо ҷомадонҳои вазнин ва мушкилиҳои зиёд дучор мешаванд ва ин боис мешавад ки онҳоро хаставу парешонхотир намояд. аммо шумо тамоман роҳ афтода нашавед, чунки таҳиягарон бо ихтирои ҷадиди худ ин мушкилиро ҳал карданд. ин дастгоҳ барои бардоштани борҳо ва дигар ашёҳо пешбинӣ шудааст. дуруст аст ки он танҳо барои сатҳи ҳамвор, масалан меҳмонхонаҳо ва фурудгоҳҳо мувофиқ аст, аммо ҷидда метавонад соҳиби худро дар сайру гашт ё дучархаронӣ ва ҳатто ҳангоми давидан ҳамроҳӣ кунад. дастгоҳ одамро бо суръати максималии 10 км/соат пайгирӣ мекунад ва бори то 18 килограммро мебардорад. муҳлати батарея 4 соат аст ва пур кардани барқ 2 соатро дар бар мегирад. ба гуфтаи таҳиягарон, ҷита интиқоли харидҳо ва чизҳои дигарро ба уҳда мегирад ва ба ин васила дасти соҳибонро озод мекунад. робот барои ҳаракат дар сатҳи ҳамвор пешбинӣ шудааст. вай метавонад ба нишебиҳои то 16 дараҷа барояд, аммо зинапояҳо барои умумияи бартарафнашаванда боқӣ мемонад. ҳоло дастгоҳ ба шахсе ки дар пешаш қадам мезанад бо истифода аз сенсорҳои визуалӣ диққат медиҳад. ғайр аз ин, суръати максималӣ қариб 4 баробар кам карда шудааст. бинандагони азиз, ин буд маълумотҳое ки тӯли ин муддат пешниҳоди шумо намудем. агар бахши омода кардаи мо ба шумо писанд омада бошад, пас мо низ шод ҳастем. бахшҳои дигари барномаи субҳгоҳии Сафои саҳар идома дорад. бо барномаи мо бимонед. гиёҳу растаниҳо саҳми босазо ва хеле муҳиме дар зиндагии ҳар як инсон доранд ва аввал онҳо таъминкунандаи маводи ғизоӣ барои ҳамаи одамон ва мавҷудот мебошад ва маҳз истифода ва истеъмол кардани ҳар гуна гиёҳу растаниҳо ба организми мо хеле фоидаовар аст ва масъулияти моро қавӣ мекунад. бале беназир, ин дуруст аст. бо омадани баҳор махсусан деҳқонон кӯшиш мекунанд ки намудҳои гуногуни растаниҳоро шинонанд ва аз онҳо албатта ҳосили хубе ба даст оранд. мо пеш аз фасли зимистон саҳифае доштем ки ҳамарӯза пахш мекардем бо номи парвариши растаниҳо, ки дар он тарзи дурусти парвариш кардани растаниҳо нишон дода мешуд. фикр мекунам ки бо омадани баҳор
باز این صفحه برنامه رو پخش کنیم خیلی خوب می شود، چون بسیاری از نفرانی که ذوق و شوق دارند وابسته به کسب آبچه‌کاری میخوان این صفحه برنامه رو حتما ببینند. بله تماشابینان عزیز، با تماشای این بخش شما می توانید طرز درستی پرورش رستنی ها را در شرایط خانه آموزید. خوب این بخش را همراه تماشا میکنیم. زمان مردم شهر کمیکاتسرو مشکلات پرتوها به تشویش آورده بود.
мардуми таҳҷои ин шаҳр ин мушкилотро дар якҷоягӣ ҳал намуданд. онҳо технологияи коркарди партовҳоро дида баромаданд ва баъд аз чанде онро дар амал татбиқ намуданд. ҳоло дар шаҳри мазкур қариб ки қуттиҳои партов дида намешаванд, чунки сокинони шаҳр на дар шакли умумӣ ба селофанҳои полиэтиленӣ, балки дар қуттиҳои махсус мепартоянд, ки он ҷо партовҳо ба 34 намуди мухталиф ҷудо карда мешаванд, аз ҷумла қуттии коғазпора, латтапора, зарфҳои пластикӣ, қуттии маҳсулоти ғизоӣ ва ғайра. сокинони ин шаҳр масъулияти баланд эҳсос мекунанд ва барои тозагии муҳити зисти хеш кӯшишҳои зиёдеро ба харҷ медиҳанд. дар шаҳри Камикац сокинон худ мустақилона партовҳоро ба маркази коркарди партовҳо мебаранд, ки кормандони корхона қуттиҳои овардаи онҳоро тафтиш мекунанд, ки дар он ягон ашёи омехта набошад. баъд аз назар гузарондани партовҳои овардашуда аз тарафи кормандони корхона, партовҳо вобаста ба дараҷаи сифат дубора коркард мешаванд ва аз онҳо ашёи нав истеҳсол мегардад. дар аввал на ҳамаи сокинони шаҳри Камикац ба ин системаи нави экологӣ розӣ буданд, вале баъди амалӣ гардидани иқдоми мазкур онҳо ба ин одат карданд ва оҳиста-оҳиста дар наздикии маҳаллаҳои худ қуттиҳои гуногунро барои партовҳо мегузоштанд, ки ин фаъолияти кормандони маркази коркарди партовҳоро осон мекард. дар ин шаҳр то дараҷаи сокинон масъулият доранд, ки қуттии алюминии хамираи дандоншӯиро ба як зарф ва сарпӯши онро, ки аз пластмасса аст, ба зарфи дигар мепартоянд. бояд иброз дошт, ки ҳар як сокини ин шаҳр доир ба муносибат бо партовҳо дастурамали махсуси иборат аз 27 варақ доранд, ки аз рӯи он амал мекунанд. дар ҳақиқат ин шаҳр то андозаи тозаву озода аст, ки аз дигар шаҳрҳо мактабачагонро барои чӣ тавр муносибат бо партовҳо барои омӯзиш меоранд. таҷрибаи шаҳри Камикасияи Япония имрӯз дар қисми дигари давлатҳои тараққикардаи ҷаҳон, ки масъалаи партовҳо мушкилоти аввалиндараҷа маҳсуб мешавад, мавриди омӯзиш қарор дошта амалӣ карда мешавад. оча дастони ту доим ба дуо, оча ожанги рухат ҳарфи худо. зери ин чархи фалак ҳеҷ гаҳе нашавам кош ман аз оча ҷудо. оча қурбони туям, нимаи ҷони туям. оча эй очаи ҷон, гарди домони туям. хастаӣ лек намегӯӣ ба кас, то ба мероҷи саранҷоми нафас. бе ту эй оча ки хастаи ман, ин ҷаҳон тангтар аз ҳаҷми қафас. оча домони ту як пора баҳор, оча чашмони ту як хона шарор. илтиҷо мекунам эй вой худо, сояи ғам ба сари оча наёр. оча қурбони туям, нимаи
جان تویم. آچه ای آچه جان، گردی دامان تویم. در حقیقت مادر یگانه نفری است که تمام عمر ما را دستگیری میکند و دوست می‌دارد و وقتی که یاران و دوستان ما را تنها میگذارند، اما مادر هیچ وقت ما را تنها نمیگذارد و همیشه غمخوار فرزندان است. بله، مادران همیشه غمخوار و دوستدار فرزندان می باشند. ما باید به قدر این فرشته زندگانی خیش برسیم. کیست مادر؟ نقشه ایجاد ما. کیست مادر؟ بانی بنیاد ما. قلب او سرچشمه امید هاست، سینه او مشرق خورشید هاست. بهری منی ستم کش چون تو دعاگره نیست، آرامی و قراره هرگز ندارم آچه، هرگز ندارم آچه. دانم شود میسر دیداری تو به جنت، من جنت خدا را بس انتظارم آچه، بس انتظارم آچه. ای آچه آچه آچه، من به تو خارم آچه، من به تو خارم آچه، من به تو خارم آچه. بردیدنی روخی تو بلا که زارم آچه، بلا که زارم آچه، بلا که زارم آچه. در روی خواهر خود نقش تو را ببینم، دستگی نمیشود درد و فیگارم آچه، درد و فیگارم آچه. من که تو را نبینم در صحنه حمل خود، چون درد و غصه ها را از دل برارم آچه، از دل برارم آچه. ای آچه آچه آچه، من به تو خارم آچه، من به تو خارم آچه، من به تو خارم آچه. بردیدنی روخی تو بلا که زارم آچه، بلا که زارم آچه. سلام علیکم. شما در اینجا چی کار میکنید؟ پدر مادرتون کجادن؟ هوا در بهری منی ستم کش چون تو دعاگره نیست، آرامی و قراره هرگز ندارم آچه، هرگز ندارم آچه. دانم شود میسر دیداری تو به جنت، من جنت خدا را بس انتظارم آچه، بس انتظارم آچه.
شه به چشمم افتاد پیراهنی سفیده بوی تو آمد و چند دل به قرارم و چند دل به قرارم و چند آمد به خاطر من ایامی کودکیم گل بودم و تو بودی فصل بهارم و چند فصل بهارم و چند ای آچه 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 من به تو خارم و چند من به تو خارم و چند من به تو خارم و چند بر دیدنی روخی تو بلا که زارم و چند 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 тамошобинони азиз, дар ҳар барномаи субҳгоҳи сафои саҳар мо кӯшиш мекунем ки бахшҳоеро нишон бидиҳем ки ба шумо писанд оянд. Вале на танҳо ин, ҳамчунин мо кӯшиш мекунем ки бахшҳо ба шумо манфиатовар бошанд. яке аз ин бахшҳо бахши мӯъҷизаи рангҳо мебошад. бо тамошои ин бахш шумо метавонед на фақат бо тасвир кардани як манзараи зебо шинос шавед ва нафароне ки ба рассомӣ шавқу ҳавас доранд метавонанд бо тамошои ин бахш тарзи дурусти тасвир кардани ҳар гуна манзараҳоро омӯзанд. бале, агар шумо дӯстдори рангҳо ҳастед ва меписандед ки манзараҳои зебои диёрро рӯи авроқи сафед тасвир кунед, пас саҳифаи мӯъҷизаи рангҳои барномаи субҳгоҳии сафои саҳар барои шумо аст. хуб, биёед ин бахшро тамошо мекунем.
بینندگان عزیز تلویزیون بهارستان، بار دیگر این صبح زیبای وطن برای شما مبارک و فرخنده باشد. آغاز کردن صبح با طبع خوش و بالیده امکان می‌دهد که ما در دوام روز همه آن نقشه و نیت‌هایی که داریم به خوبی انجام دهیم. تماشابینان عزیز، ما امیدواریم که شما تماشا کردن صحنه‌های حجوی را دوست می‌دارید، زیرا آنها ما را خرسند می‌سازند و همچنین طبع ما را خوش می‌کنند. و شما می‌دانستید که کلانسالان در یک روز به حساب میانه 15 مرتبه می‌خندند، اما خردسالان باشند 400 مرتبه. بله، بنظیر این دلیل ها خیلی خوب می باشند که کودکان بسیار می‌خندند و همه روزه ما مشاهده می‌کنیم. پس بیایید با هم صفحه نوبتی برنامه ما را تماشا می‌کنیم و با هم می‌خندیم. نیکی کاری خوب است. با آدمان نیکی کن. نیکی فایده دارد. اگر نیکی کردی البته جوابش رو میگیری. چخیل میگیرم بچه؟ با تو نیکی میکنند، نیکیت بر میگردد. نیکی بچه جان دوره دارد. اویسته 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 چرخ زده با تو بر میگردد. چخیل؟ اگر با یگون کس نیکی کردی و نیکیت رو بر نگردان، حتما یگون نفری دیگر نیکیت رو با تو بر میگرداند. چخیل میگردونم؟ فرض کردیم که تو با انور نیکی کردی. انور باشد با اسرار نیکی میکند. نه مدادم. انور با اسرار نیکی نمیکند و خیره میکند. انا اسرار وقتی که دید که با اون نیکی کردن اسرار باشد با دلوور نیکی میکند. خیر بچه میشود. اسرار که با دلوور نیکی کرد، دلوور با اسکندر نیکی میکند. با اسکندر؟ اسکندر بچه خوب است. اسکندر بچه خوب است. اسکندر باشد انا با او دل نیکی میکند. او دل باشد با سینا نیکی میکند. با سینا؟ نه مادر جان من نیکی نمیکنم. میکند حتما میکند. انا بعد نگاه میکنی که بچه میشود. انا بعد میبینی که عظیم جان با تو نیکی میکند. عظیم جان؟ بله. نه مادر جان عظیم جان با من هرگز نیکی نمیکند. و نیکی من رو بر نمیگردوند. نیکی من برباد میرود، بیهوده میشود. آخه چخیل بیهوده میشود؟ پدر عظیم جان دیروز خانه نو گرفته. عظیم جان روزهای نزدیک به محله دیگر کوچیده میروند. دیگر او را دیدن نمیتوانم. از این سبب نیکی کرده من برباد میروند. من دیگر نیکی نمیکنم مادر جان. ما در دنیای رنگارنگ زندگی میکنیم. زردی خورشید، سبزی سبزه و کبودی آسمان است که به زندگی ما رنگ میدهد. امیدوارم که این صبح زیبای شما نیز رنگارنگ باشد. بگذار بوی خوش سبزه های بهاری طبع شما را همه روزه بالیده کند و این صبح شما آغاز موفقیت های شما در تمام روز و در تمام هفته، ماه و سال باشد. و بینندگان عزیز، با این نیت و آرزوهای نیک برنامه صبحگاهی صفای سحر را به انجام میرسانیم. امیدوارم که بخش‌های برنامه ما به شما پسند آمدند. بینندگان عزیز، با امید سلامتی، سربلندی و سعادت روزگار هر یک شما اینجا میرسیم به فرجام برنامه امروزه صبحگاهی صفای سحر. روزی خوش و پر از نشاط پیش رو داشته باشید. تا صبح دیگر خیر.